ڪراچي مان خبر ايندا هلو ته ڪوئيٽا کان پشاور ويندڙ جعفر ايڪسپريس ۾ ڌماڪو، عورت سميت ٻه ڄڻا مارجي ويا. ان سلسلي ۾ پوليس جو چوڻ آهي ته ٽرين ۾ ڌماڪو ميان چنو ۽ چيچا وطني جي وچ ۾ پيش آيو. هڪ اکين ڏٺي شاهد جو چوڻ آهي ته ڌماڪو بوگي نمبر 4 جي واش روم ۾ ٿيو. ٻڌايو پيو وڃي ته ڌماڪي ۾ عورت سميت ٻه ڄڻا مارجي ويا ۽ ٽي زخمي ٿي پيا. چيچا وطني ٻاهران ٽرين کي بيهاري بم ڊسپوزل اسڪواڊ کي گهرايو ويو. Soomro 3D wallpaper and P V C panel shop दे रहा है सबसे अच्छी सर्विस, बेहतरीन क्वालिटी के आला मयार वॉल पेपर और सीलिंग खूबसूरत डिजाइन और कलर्स में दस्तयाब है। हर किस्म के P V C wall papers और सीलिंग लगवाने के लिए हमसे राब्ता करें। हैदराबाद, कासिमाबाद, लतीफाबाद, जामशोरो, मीरपुर खास और सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। Soomro 3D wallpaper and PVC panel. राब्ता नंबर रांझन अली सोमरो, 03333702516, WhatsApp 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.